Ji bo sergovendî û çavê bibû zavayî 200 milyon geler gavir bike spas. Şabaşa kuaför Dîlan. Ji bo çavê bibû zavayî rêza govendê hemû hatiya 100 milyon geler gavir bike gelek spas. Şabaşa xuşka zavayî xuşka Sarya. Ji bo her du çavê bibû zavayî rêza govendê hemû hatiya 100 milyon geler gavir bike spas. Şabaşa hevalê Musayê Emer ji bo çavê bibû zavayî هر دو چاوه سرگومند برای نیازی 100 میلیون گدار گابر میگه سپاس. شباشا شباشا برای باطین شما سرگومند برای نیازی 200 میلیون گدار میگه سپاس. سرگومندی سوکه سرگومندی گوند قدیه ها. شباشا ارکان میسای عمر جو هر دو چاوین خازیر خون بلدیه باشخانه امام خون محمد جمعه توا 100 میلیون گداری مال منزلت ارکان میسای عمر اما گرم باز باز جی هر گومندامه هر سرچما سعد خوش ای دی هره هاده بشی. شباشا شباشا حقانی رئیس جمهوری سر بره گمنده رضا گمنده هم مداتیا 5 میلیون گداری گابون میگیره سپاس. شباشا برازاوا محمد علی جمهوری خیراتنا همو میوان هم مداتیا 100 میلیون گداری مال مزالا بگیره میگیره سپاس. شمایی چاپه میگو زاوای سر بره گمنده همون آتیا 5 میلیون گرداری گمون میگه سپاس. شباشا برای بوکه برای اونور شما سر بره گمنده چاپه میگو زاوای گرم خور میگه سپاس. شباشا خانه رئیس شمایی سر بره گمنده چاپه میگو زاوای همون آتیا 100 میلیون گرداری گمون میگه سپاس. شما چاوه میگو زاوای قراتنا همو میوانا 200 میلیون گداری گبر میگلک سپاس. یاری دنا دار هناره به دار هناره حشازاوه به دار هناره. دار هناره به دار هناره به حشازاوه به دار هناره. گردن آسبی هداره حشازاوه به دار هناره. هداره ولات من به ولات من چو زباره شکر. شباشا برای زاوای عباس با اردشان برای بوکه برای اونور خیراتنا مالبادا بوکه 200 میلیون گداری گبر میگلک سپاس. شباشا دوغانه خاله اکیچ بای سرگومندیا برای نیازی خیراتنا همو میوان همو داتیا. 100 milyon gele مال مزلا و گله پر بنگل اکسپاس. شاباشا برای زاوای، برای زاوای، برای سینان. جبو سرگومدیا برای نیازی و چاپ میگو زاوای گله پر بنگل اکسپاس. ها دار هجیره به دار هجیره، هشزامه به دار هجیره. ودار هجیره ودار هجیره، حوشابه ودار هجیره. وجرد روزير الهجارة خوالاتي بشو جزيرة. آها وجرد روزير الهجارة خوالاتي بشو جزيرة. شاباشا شاباشا مامه خال جبایی کیفاشا مال وادا زاوای قراتن همو میوانا 100 میلیون گدر گبر میگل اکسپاس. شاباشا شاباشا برای زاوای، برای رشید شما سرگامندی جا میگو زاوای 100 میلیون گدر گبر میگل اکسپاس. شاباشا مام خالد دوباره جبای سرگامندی برای خو مام رو ردید 100 میلیون گدر گبر میگل اکسپاس. واز دزم واز ندزم، هره والله. واز دزم واز ندزم، صد ماشالله. واز دزم واز ندزم، هره والله. واز دزم واز ندزم، صد ماشالله. هادی بچی چک چک. شاباشا برای محمد عبدوش بای سر به نگامت جامعه میگو زاوای 100 میلیون گدر گبر میگل اکسپاس. شاباشا زاوای روژه برای حاجی شما در حاضر بونه همو میوان همو داتیا سرگامت امام نوردین 300 میلیون گدر ایمان مزلت زاوای آوا گلب میگل اکسپاس. هره Yaşa yedi. Hey hey. چی تو بر چی دقالزم، هره هره والله. چی تو بر چی دقالزم، صد ماشالله. تبکش کش داید خازم، هره والله. تبکش کش بابید دزم، صد ماشالله. ای واز دزم واز ندزم، هره والله. واز دزم واز ندزم، صد ماشالله. هر شباشا برای بوکه برای اونور جمعی سرگومدیا مام نوردین چاوه بگو زاوای 100 میلیون گدر گبر میگل اکسپاس. شباشا برای واتین آیدمیر جمع جماعتا رئیس دراین عدنان یلدز و جماعتاوی خاطر حاضر بناوی و همه داتیا 200 میلیون گدر گبر میگل اکسپاس. شباشا شباشا برزاوا مهد علی شما خیراتنا همو میوان همو داتیا چاپه میگو زاوای 200 میلیون گدری برزاوا مهد علی مال منزلا و گرفر میگه سپاس. This is Kosmos. Baba İzmir. واز دزه شوا تاری، هره والله. واز دزه شوا تاری، صد ماشالله. هشکوه می شکر خاری، هره والله. هشکوه می شکر خاری، صد ماشالله. واز دزه واز ندزم، هره والله. واز دزم واز ندزم، صد ماشالله. هره محسن شکر. This is Moses. Baba İzmir. The Kano. Baba Mahsun. چکتار حواله چکتار. Şabaşa Nureddin Hacı Mirza Jiboy که خوشا malbata Zavay همو داتیا 100 milyon گداری گبر میگه سپاس. جکار سیاره راکه سیاره چک. شباشا حوال زاوایی برای مهدی میوان جزیره شما زاواتیا ها ها هر دو جامعه زاوایی ها ها حوال زاوایی مهدی جارادیمی شما هر دو جامعه زاوایی مالباتا زاوایی 100 میلیون گرداری گمبر منگلیک سپاس. شباشا اوکان رئیس شمایی شابه میگو زاوایی مالباتا زاوایی 100 میلیون گرداری گمبر منگلیک سپاس. Miran miran evla miran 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 evaziro. Miran miran evla miran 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 evaziro. Hoş ko divan evla miran cihe ağan evaziro. قهوه گیرانه بلا دستی آقانه وزیرو. شباشا خوشکا ایپیج موی دیگ بمندی برای خوب فرانس رضا گومنده 100 میلیون کداری گبر بینگلیک سپاس. چه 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 ساعت خوشگلی میوانا بیا راستی. Bir bemin elbeşliyo, beşin dararım diyor, vivdari vergekliyo, vivbergil avekliyo, navimin o yarıyo, hemrin emri xudiyo, heyni benidem, nay nay eteyni benidem, nay nay heyni benidem, nay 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 teyni benidem, nay nay nay. شباشا شباشا حقان رئیس بای سرگمند یا برای هستن 5 میلیون که داری بر بینگلیک سپاس. پاش گومنده بردم پاش گومنده خواندن پاش. جا جا ها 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 هین منینم لای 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 تین منینم لای لای هین منینم لای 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 تین منینم لای لای هەوشەوی و ئانم شەمی گۆدلەی ماچی ئیلادەمی و هەوشەوی و ئانم شەمی گۆدلەی ماچی ئیلادەمی و سەرقۆڵای ماچی دەگرم هەلبە چاوی عالەمی و سەرقۆڵای ماچی دەگرم هەلبە چاوی عالەمی و هەینە بەنینم لای لای تەینە بەنینم لای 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 هەینە بەنینم لای لای تەینە بەنینم لای لای لای. شباشا هبال سینان شما هر دو چاوین هر دو هنرمندا هنرمند özgün بچه و کاوا شیروان هر بجی 100 میلیون گرداری گبر بگیر سپاس. شباشا قلیل تمرجبایی دیپلوماتیا هر دو چاوین قاله موسا 5 میلیون گرداری گبر بگیر سپاس. Her lave lave ben evi lave. Her lave lave şirini lave. Her lave lave ben evi lave. Her lave lave şirini lave vay. Şabaşam برای بوکه برای اونور شما سرگمندی ها برای حسن 3 milyon گردر گبر هنگل سپاس. چک چک چک. Şevka xwesini gerdeni nave. Şevka xwesini gerdeni nave ya. هقوتن قولاي وهنا حليامة. هقوتن قولاي وهنا حليامة واي. Kiçimini dibul veriyor kaşine. Karhaymil nitul veriyor kaşine vay. Hey. dûre Tirsim ez mirim wî delalê dilê xwe têr nebînim zana. Çemikeke xweş ji vay canan Cizîrî. Hey! Kabule kabule, kabule. Bi ser navê malbata zava hemû binemala zava xêr hatin ji bo wî. Hemû mêvan û misafirên me yên dûr nêzîk. Hûn hemû gav bi gav bi xêr û xweşî hatine ser daweta me minetdar in ji bo wî miletê me. Rehman day we bêt hewa. Xelas bî gelê hevala daxwaza neynin em ê xelas kin bi navê Reşîdê birayê zavayî. Hûn hemû ser çavan ser seran hatin. Bi navê malbata zava spasiyeke herî mezin ji bo Yaşar Vîdyo birayê Emîn û ekîba wî û yên keda wan vê dawetê borî Rehman day we bêta hemiyan. Bi navê Koma Özgün, birayê Özgün Tekçe, Tawa Şêrwan, hunermendê delal, pîrozbayeke herî mezin ji bo bû ku zavên me dixwazin. Heta dawî emrê xwe pêk ve pîrokar bin înşallah nexşe keç û kurê may. Heta demek dî bê min ê xêr û xweşiya me 104 ser xêrê wî. Şêr baş ser çawa. Saat 4 da baş. Hacer Serpil Bey, Şevbaş.